Hello man. Hello. Çi hal e? Çiş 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 çiş. Ew silava me niye. Bije o xuşî neke tu bu taxî bira mî zîko zîko naye verê. Bira bije. Ê. Ev qemîsê min a verê. Mane alametê bivehî min qemîsê min qesê min qisand. Alamet. Diriya. Diriya. Qemîs qemîs diriya min dirî. Îşte cî taştim negirî. Û tu zanî min çima helaqê û min serê xwe şîştim min zat xwar û ez şqayê zivirî Tu sore pojo ev caran ez xêr nakim ez xwe. Ser. Vegirî. Çana baş cemaet careka dî em zivrîne YouTube rojeka xweş bi dixwazîn gel sayê xwe kak Pinoy. Şofêr. Şofêr Pino. Yalla şofêr. Evrike nehî ne. Yekemîn 2019 yekemîn vekirina dobe. Rast bezayî. Ê. Henî jinî ne were. Bicî? Dersa bijît. Nehî neh 2019 min jinayîne. Her ekî niken de gojnîne zatawa. Sala ev nike vî rojê hemî qa حجز بردوضة و گرانتر jî. طبعا گرانه خوش تاریخه Evrike nehî ne 2019 yekemîn roja vekirina festivala filmên نيف دولتي دوكي نیو دولتی دوکه. بله اوه هفت ساله فستیوال های و اوه ساله سه اچم سه ساله اچم برم تو ابین تو دو ساله چی نه؟ اوه جرو دوی اپرم چتن ویجا دی چی نویره او رجا دی وگرناویه و او فیلم خردین فیلم کردی نه پیشاندان و دی اکتر و در هنر هنه ویره اکتر بله. پنون دی چی ویره پنون اکتر بس یوتیوبی دا بله بس وقتا که يوتيوب آه، یوتیوب چی گلگه ولا ما في يوتيوب ما قلق يوتيوب ما قلق يترشنا فيلم یا خوتي الله عرفت خوينا خير خال چیزش مات کی ساقي سگی چه قوی ها؟ اما منو قویت هنده هیچ تقوی جسمی اما یا مگه جسمی یا مگه جد جا وقتی جسمی چه بیدن دفلو یکی چه کرد منو ریس دی اخی جسمی خونی شدن مو كرون سرعة دعمل شو بتركي بتكرهوا السلام عليكم السلام آه، جواني. سجل سيد الاخوان خيراتي سپاس اری هنزان اف سيارة نو كام تدو ناس سيارة خصوصية سيارة تاكسية تاكسي اشتا دي بخرارة عرف خد هلا همي عرض بجا نو كام بندوجت همي قفاز توجم اس صايقم بجا بان مرتاح نا دي في هلا دي في خوش انا الاخوان شو كيدو انا ما كله دري حلقه كم ريحاج بيجي طب خكريا ساكي ساكي 1 مليون بس يا تقليد تقليد لا لا يا سينما ما تريد دچ ساكي بس ما بلد بيش من تخو بالا خوش بوني لغي فاناجي ساكي مانا من ريحه غير شني بيرو يو يا برو شني بيرو تات تراش بير كربو ريحه جناح شكل ده جناح جناح اما درجه تجد يا درجه دخش يا درجه بين خنا ريحه ده بيخرج ده بيخرج لا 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 هر سال كيف هر سال في المفستيفال اني 30 یا کرد دوک دان هولا کنفرانس سال زانکو دوک بله زانکو دوک كانوا که اول هولا هر کنفرانس ناف زون كويدو هر ناف داخلي زون كويدو هذا يقول همي زونكو اه والله كونفرانس كون بلوم بينم بلوم ولا خوش بيل كان آره. كلام كسيدا ديناين بوتا سيدا نه ورخار ورخار. كوميدي بصلابي شي قال جان شي تو شي هذا تشاكي لقمان افريكا شو بيجي لقمان شو بيجي افريكا برافو فيستيفال فيلم كردية حفصاليا هفتمین فیلم فیستیوال دوی یعنی دولتی کیفام گلک یعنی که مجی کردا فیلم خود تین مجی کردا اکتر زیرگ تین هم زیرگین بو فیلم اكثر ماش هر شو خوش اره اكيد اكيد كرد فارس بس هر كردن يعني بس مخوفيني بلقمان نوداني نيزك نيزك اشي يعني من برهفيت خود كرين دي اما فتا في الاكمال شحال خيراتي على ده اول فيلم كيش كان راكد اول فيلم نوفيل سر بس خودش هو مش بيكر بقى اوه کامیون ایرانیه بس بسن کردت مید ایرانه نه اه كنت ايراني جماعت وقت ایرانی نه وقتش ایرانی ایرانی يلا سباس هكا تعال وشي عشان فلوق تجي خيراتي عازمني ساتشما هلا اقدر وشي سلاف اس ایمات در هنر و نویسر و اکتر فیلم خوبوند نبونه دا او جی هیوان اکتره فیلم ما بشدار فیلم فیستیوالا دهوک بش کمپیتیشن فیلم کردی. Di hevrikê li gel 11 filma ket bû bi destveînana xelatî. Film jî derbarey çîroka du aşiqa piştî şerê navxwe yê Sûriyê ku êk ji wa awareyê Herêma Kurdistana Iraqê bûye yê dijî çûye Almanya ku kiça kiçe ya dî û hemî hewlê sinorê ku karekterê wî ew in ku hez ket biçit dîv hevala xwe re lê jiyan firsa hosa dest nakevit. Film ev e bi kurtiya çîrokê. Karektera min her hîvan e ku ew sinor cihekî şûr dikin ji bo ku da pareyek dest xwe ve bînin û jiyana xwe yanî aware bûyne û pîroz e filme Vîstavala Duhok. Ê kak Hîvan heste çi ye tu beşdar bûyî wek ekter filmeke Vîstavalê bû. Em lêdwanekî digel Hîvanê ekter wergirîn belê ekteriya te di vî filmî de çawa bû hestê te çi bû te zehmet pê vedî Ev ewil film e wana ewil film e. Bû te ya çawa bû? Bira Xwedê keyfa min gelek hatî ji dil bê sehbet nekû ku mîre bas Xwedê Xwedê bina. Keyf te bijî hatî kuro. Kê bida çawa gel? Bijî dorîk terî bijî dorîk terî neşim bijî bikeve filmekî Bira çawa? Çawa şey film? Ev ê xewnet min bû ji dil Xwedê karzan. Sakit tu geçte xana xwe. Bira araba qanat min baştir a çota bala. Bunu bu digar lida. Ana çeşke. Çeşke. Bira vera o cisme. Hala da gelek cisme. Bira beca sakin. Bira xewnek hom bû. Xewnet min bû. Baş bû elhamdulillah. Gelek spas bû. Ma خوش نمر خانه کیف گیده پا. خانه چه پا؟ خانم نما زنگین بمو. خانه خلاص زنگینیه. خانه بیجی نه بنا. خانه مش زنگینیه. خانه بیجی بس زنگین. بس بجا ساكت ساكت عماد مديد عماد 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 برا دوريك تري لیوتا. قدرك ترى لیوتا. بجا برا پیروز بی سر خیر کیف مجد خدا یعنی برادر هوال بنا. من ایدی اشی براستی فیلمش تا بس با دست خوش. صبح در کرد ان شاء الله. دست خوش تو نگه چی؟ بله ترایلر. هفالتا تا تریلر فیلمی ندیدی. بله من دیدم ترایلر. يو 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 هو بو خانه پونی ژاپن و نزدیک دم حالا بیت. دایرکتر نه اکتر هالیوودی. لا لا. بالیوودی. بله نگه هم چک میشی بما تو ام لدوانا گودی گل بیار گیرین اوی. اول چه زنجیره سایز ویرات ده؟ زمان نبی بزنین. اول چه دقیقه؟ او دق چنه. و چانتا چه چی چانتا ده؟ پار بنگ دی داسی مصارعه دوز. قاشا جل برگرن اوه گدا پنا. قاشا چه ریت خلگن؟ اما بس بوش برجا داخل پنا. ها؟ بوش برجا داخل. بس پنو نگه بوش تقوع پنا. محاولات کرد بتجسم تو نصیحت داد چه بکنه کش تقوع چی کرد باشه. گو خونه ده کسی. بوچی. الله. آزاد خود درست بخو. دید خون درست. از درست خون. و چاویدل تمرین نبی تو وزن گران نکه. از اوجی خون چه افکو برنجا. یا اوج درسته دی قلابی. یا اوجی باشه. باشه چه دی؟ خلاص. وزن گران نراگه. یا نه بیت گران کم دیگه. گرانی دی تایشینی تا. دل خواره. نه از گرا گرا گران نراگم. و مویکیجی پوتری با. دبش نجوره. Let's go. از کامیران بیتاسی افسالش من بجداری که ویستاوالا دو که گرا هفته نام فیلم من وضعیت کرتا فیلم بشی پیش برکه ده اف فیلم هنی 15 خولکن همو لوکیشن تول دورا زاخو ما گرتین و هر اکتریت ما سرکی جی زاخو دهو کنه و ستاف جی حرمه کردستانیه جی در سپاسیوان همو کسات کن اوی بجدار بین گلمه و فیلم برهمی باجروانی زاخو جی در سپاسیا کاک بجار دکن. جارا یکی فیلم بیت نشاندان لویستاوالا که اوج ملویری دست بگیره بری ده ما فیلم خلاص کرد من حس کرد اوی فیلم سینما ویستاوالا دهو که است بشدار ببم بری چما چه ویستاوالا دیتر. بنگین علی از جگیر سروک ویستاواله گر هفته یا فیلم ویستاوالا دو گل مهمیا پیروز بیتن هیوی خازین هیوی دارن کو گلک جماره دی اف ویستاوالا تومار بکتن و ولی بیتن روژه که ام شنازی خوب بیم عمره ما عمره که مازن بینت ناو ویستاوالا دو و وان گنجا بین خدمت ما بکن و ام جوا کو تماشاوان گلوان بجدار بین فیلم ویستاوالا دو گدار. بيجي بيجي مال ورا. برا تستاقي ناخوش. از بر فيلم يودني بطاقة ناموينا. بطاقة ناموينا. ناموينا بخون. بطاقة بنامو بيجي تشيب كان. غير هين بس قلت جهبيني مشكلة. قرارك تنا هفته کیلو دیگه نه دو ساعت. قبل دش پیر داد. ما سگم فیلمی. و ده عالم دلکیر الاخیر زنگ. اخیر سگم. حالا يبين ابو بيتي امال فيري بحطها امتى. هذا ما زد قالوا. تعال. سرچاو باشی. ما و کاتالوگ یک چی فیلم ها در که نه. اما کاتالوگ فیلم اولی که اول. اه كوميون. هذا كيف هذا بيشرح هاتیه. باشه افی سوال چند رول بکشید؟ اوه هفت روشن شنهینه حتی شازدینه و ما دو جهنه کم فیلم عرض کن و سینما ماکس های الدوغ مول و ما هولا کنفرانس. Ca filmê hey li vêrê dihête erz kirin, piştî çend roja dê li Duhok mal hête erz kirin, yanî îade jî heye. Ev e program e, ev e jî deftere kurtiyekê ser jiyana wan ektere di filma de beşdar dibin û kurdiya filma ye bi du ziman heye, îngilîzî heye, kirmancî heye û her wesa ev e jî elan e. Ev e jî postkart e. Ez xweş. Sax bê birayê min. Xêra li ser çavan. تعالى وش تعالى وش تركي بيت هذا تقارن خودی هم عوض چه حالت؟ الحمد لله حالته باشه برا. شو برا بچید خودت درجه برا بچی. Ez mirovekî xweş mirovim wala min çi xirabî nekiriye min neyne pêş kavê çawa ez baş hekar her çend can derketiye çi dikin? Çi dikin? Temaşa filmê dikin. Filmê Kurdî bes ne hemî ne Kurdî ne hindek Ewropî ne jî. Arabî jî heye. Arabî jî ne. Ecnebî. Ecnebî. Sala festival taybet bu her salek bu devletek ev sala bu Arab ya. Sala bu Arab? Bu devlet Arabi ne. Yani her salek festival devlet. Var tasir فرادی که چوا. الله ابه. Director Furat Uzun. Director. Biraz guriye qişiye bu. Wel ve çırım vastiye Dilo. عربی را ها ور عن استشنیت هی هم دینا دست تا دلو هبی که لدوانا گیر صد از فیلمایی لدوانا گیر امریکا فیلم نوی فیلمی چه کمو پروگرام ندیدم. خدا فیلم جوگیشون یاده. کامیون. ها؟ کامیون ادجم. کامیون. دلو ده عربی فیلم تا سبوی من اوج اکثر فیلم سبوی ده هیوانی. آره نه لا ده عربی را دو به مکتب دلویته. جيبه ها که بلمانه. آره ده جيبه. آره آره کت ها. آره را لقمان تو جوارا بره خوبه ده. خوبه خوبه. Director دیگه. ورا بس ورا. قات دلو ورا دلو. دیگه خو سویجی. او دلوی او. انا دلو. شوانی برا. ورنه و جی گرد ورنه. اکثر که هر بنو بودن دلو ورا. چهار سیده. اگه ما زانی تا اکثریت فیلم که کردی داگیری به ساله. فیلم عمادیه خوبون نبونی دا. خوبون نبونی دا. صبح ایشالله ده عرض بده. صبح. دورتا چت دورتا. و اسم دیر لایتین که مو پیچک مشهد و دوما تمثیل کری کم بارسینا. باشه گره باشه. دلو تا دلوی شانوگری و خلاص کری. معهد و نوکل کلیژ من. بله است. طلب سرکبدی برا. كيف ما دام طلبينا ما دستي لا خلاص نوكا مشهد خلاص دلو دلوی محل یا خوید گل ما مازون. دلوی محل. برام پیگوید مازون بود. او مشهد بود دلو مطلوب. دلو به جدا وقت. کار جینا بیده. در چی؟ ده فولو بو مهم برا. کارزان. ها برا. اون گل خبصه. وسجا بن بيت خو. چه رينا خوري الفيري. فيري. چه برا؟ ما پونو هزر که پونو هزر که تفیر هم کرسی کو فيري جاي. زجمان فيري جاي استراتيجي هم جحاليا. جاي گلك رقيبه بس اگه شنو. سابقه اخیرا حالات خدا برو بری خیلی بری بری نه ما. از بازار لازمه. مگه اولی به خودشم اولی. راجده خوشه خوشه. خوشه مرتاح. راضي؟ يلا راضي. I'm not never يعني بجيب نجد نيزيكو خوش هاتي شول كي خدمت كان بس بس شفيدي حتى ساعة 12 كي شبي عمل فيري اه شفيري بن بدري باخش انا مال فرق خلاص بس هاي هاي صح.